السلام علیکم پلیں چاروکاں، ہر کجا ہستے وش و سلامت باتے۔ مرچی ما شمارا واٹس ایپ ءِ یک نوکیں اپڈیٹ ءِ بابت ءَ سرپدی دیں کہ واٹس ایپ ءِ نوکیں اپڈیٹ ءِ توکا وائس اوور کہ وقتی کاینت تو وائس اوورانی توکا اسپیڈ ءِ سسٹم بزاں ایر کتا کہ ایشی ءِ سرا شما بزاہیں توار بنداں 5 منٹ ءَ گا مطلب 2 منٹ و نیم ءِ توکا گوشداشت کت کنے۔ آئی ءَ چہ وڑ گوشدارے، شما واٹس ایپ ءِ ہما توار بند ءَ پلے بکنے، بزاں چالو کنے، چالو کنگا چہ رند پروفائل ءِ نشان گار بیت تو آئی ءِ کرا ضرب 1 ءِ نشان کئے۔ ایشی ءَ ضرب 2، ضرب 3، ضرب 4، ضرب 5 ہمے وڑا کنان کنے تاکہ ہمائی ءِ اسپیڈ ودان بی۔ ما شما نوں رویں کہ چہ دورا بزاں چہ طریقہ ءَ استعمال بی، بیائے ما شمارا پیش داریں۔ پہ درور ما ادا یک گروپے پچ کنیں، گروپ ءِ توکا سنگتے چیزے سوت و پنجگ ہستاں کہ ما پہ درور سرا ایر کتگ انت تو شمارا آہاں گوش دارائینیں۔ بیائے ما شما گوش داریں کہ اے طریقہ چطور کارمرز بیتیں۔ امید انت کہ شمئے سمجھا کئے۔ بچارے نوں باریں۔ انوں ایشی ما توار بند چالو کو، شما گندگائے کہ ایشی پروفائل گار بوت، ایشی سرا ضرب 1 ءِ نشان بوت۔ شما 2 کنیں، بچارتے کہ نوں تیز بوگا۔ انوں ضرب 2 ءِ سرا ما کتا۔ نوں ضرب 2 ءِ سرا بچار تیزی ءِ سرا رو۔ ما شما سلو گوش دارائیں۔ شرمندی چاروکاں، نوں شما سلو گوش دارگائے، شما تیز کتے بھی کنے۔ 1 پوائنٹے بڑھائینتا، ادا 2 بڑھائینتا۔ نوں گندگائے۔ ایش ات، شمارا چون لگے مرچی، وتی فیڈ بیک ءَ الما مارا بدے۔